السلام علیکم سڄݨو، تساں ݙیکھدے پئے ہو میݙا یوٹیوب چینل ویلا خان۔ بندہ ناچیز حاضر تھی چکا ہے۔ کافی ݙیہاڑاں تاں نہ آکھساں، کجھ ݙیہاڑاں بعد یعنی کہ ہوم ورک ولاگ بݨیندا پیا ہاں۔ ہوم ورک ولاگ توں مراد اے ہے کہ گھر دا جیڑھا کم سٹارٹ پیا ہے، اس ماحول کوں ݙکھیندا پیا ہاں۔ کجھ نواں نواں بڑا ہے تے کجھ اڄ جمعہ ہے، جمعے دی ݙیہاڑ ہے، مستری تے چھٹی تے ہن تے اساں چھوٹا موٹا کم کرݨا ہے۔ اس کم کوں وی کریندا تہاکوں ݙکھیساں بڑے ناز و انداز دے نال، جو جو اساں کریسوں، کیا کیا کرینے ہیں۔ تے کجھ نواں بڑا ہویا وی ہے، ݙیکھ سڳدے وے، مطلب واش روم وغیرہ دی سیٹنگ کیتی ہے زبردست قسم دی، اور ٻئے واش روم ݙو چار بݨیندے پئے ہیں۔ اتنے زیادہ ایکسٹرا کیوں بݨیندے پئے ہیں؟ یا اتنی کیا ضرورت پوندی ہے زیادہ واش روماں دی، یا آخر وجہ کیا ہے؟ ہاں جناب، جیڑھا کم میری غیر موجودگی دے وچ تھیا ہے، اس کوں میں کوشش کرینا کہ ایکسپلور کرینا، تہاکوں ݙکھینا ہاں۔ سویرے سویرے the time ہے، تقریباً 8 وڄے the time تھیندا پیا ہے۔ سورج دی چمک اپݨی معیار دے اتے ہے تے ساݙے اتے لڳدا پیا ہے تاں اوندا ہک اپݨا مزہ ہے۔ گرمی دی شدت ہے، ساݙے کول تقریباً اس وقت 40 نہیں، سوری، 49 کول 50 تے 50 کول اوور جیلے تھیندی تے ٻہوں زیادہ گرمی تھی ویندی ہے، لیکن ساݙے کول 48 کول رکھ کے 49 دے درمیان سینٹی گریڈ اس وقت ودھا ہے۔ تے ہر روز دی اپݨی ہی روٹین ہوندی ہے، کݙاں پوائنٹ تلے کݙاں اتے۔ تے اساں وی اڄ گرمی دے وچ کم کرݨ لڳے ہیں۔ تے ہݨ کرینے ہیں فٹافٹ چینج، وت جیڑھا کجھ کم باقی ہے اوہی کرینا۔ تے تھی ہویا کم دے سینیمیٹک وی چیک کرویساں تہاکوں کہ کے شے بڑی ہے، کے شے نویں بڑی ہے۔ تاں آؤ چلو ویڈیو شروع کرینے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میرا یوٹیوب چینل ویلا خان کوں سبسکرائب کر گھنسو۔ تے اڄ تہاکوں آواز the quality تھوڑی زیادہ آندی پئی ہوسی، کیونکہ میں میک گھدا ہے، اس میک کوں وی تہاکوں ݙکھیساں کیڑھی کوالٹی the ہے۔ تساں شاید اگر ہک ولاگر ہیوے یا ویڈیو بݨیندے رہندے وے، تاں تساکوں وی اے چیز دی ضرورت پوندی ہوسی۔ تے ٹھیک ہے جناب، ݙیکھدے ہیں، سین چیک کروینے ہیں تہاکوں۔ آؤ چلو ویڈیو شروع کرینے ہیں، زیادہ لمبی تقریر نہ۔ ہاں جناب، پودے دے اندر جیڑھا نا، اے کجھ نواں بڑا ہے، اے کجھ نواں تہاکوں میں ݙکھا چھوڑینا۔ ہک باتھ روم، ٹھیک ہے۔ اس دی حالے مزید سیٹنگ کرݨی ہے، اس دی چھت وی پاوݨی ہے اور اندر پائپ لائننگ، بہت ساریاں چیزاں بقایا جات ہی چن۔ فی الحال اس کوں تے عمارت کھڑی کیتی ڳئی ہے۔ دوسرا واش روم، صحیح ہے، ٹھیک ہے۔ اس دے چیزاں سارے کوالٹی برابر تھی چکی ہے۔ اے نواں کجھ بڑا ہے تے اے بالکل بیک سائیڈ ہک ݙوجھا وی بڑدا پیا ہے، اس دا فی الحال کم سٹارٹ ہے۔ آؤ تہاکوں ڄل کے ݙکھینا۔ ہاں جناب، ہک دا کم سٹارٹ ہے، اس دی اساری تھی چکی ہے۔ اس دے اتے ݙیکھو نا، پلاسٹک اساں رکھیندے رہنے کیونکہ سب پتہ ہی تاں سیم زدہ علاقہ ہے تاں سیم نہ تھیوے۔ اس دے ابھی دروازے باقی ہن۔ اس سائیڈ دے اتے باتھ روم اور ہک سائیڈ دے اتے واش روم، ٹھیک ہے۔ تھوڑا جیہاں فرق ہوندا اس دا، ٹھیک ہے۔ اے کجھ نواں کم ہے، مزید تہاکوں کم ݙکھیساں دا۔ اے چیمپئن آندا پیا، اس چیمپئن کوں ݙیکھ گھنو، ٹک ٹاکر ہے۔ اتنی گرمی ہے لیکن چاہ دا ہک اپݨا مزہ ہے۔ ہوٹل تے بندہ چاہ نہ پیوے اس گرمی دی حالت وچ تاں وت فائدہ ہی کیا ہے۔ مزہ آ ڳیا، چس آ ڳئی ہے۔ پہلے چاہ تے بعد وچ کم۔ تہاکوں ݙسایا نہیں، ویندا پیاں، نہاندا پیا ہئی، تھوڑا جیہاں پاݨی دی چاہ ہئی۔ تے اس تاں کھاد سٹݨی ہے گنے دے وچ۔ وینے کھاد سٹینے، میݙے نال ٻیا چھوہر وی ہے نال۔ میں آکھیا پہلے چاہ پی۔ ہݨ چھوہر آکھے میں ٹھنڈا پیساں، میں آکھیا توں ٹھنڈا پی، اساں گرم پینے ہیں۔ گرم پیسی بندہ تاں وت اے تھیسی، کیا چست تھیسی۔ آؤ چلو تہاکوں سینمیٹک وچ چیک کروینے ہیں۔ سونا یوریا کھاد ہے، بندہ کھلیندا پئے۔ اے اوہیں فروری کاشت دے وچ تقریباً تریجھی دفعہ کھاد آندی پئی ہے۔ پوزیشن اے تھی ڳئی، ݙیکھ سڳدے وے، کیونکہ اس دے میں جیڑھے ولاگ ہن نا عمر، اس ٹائم کول بݨیندا آں نا جیڑھے ٹائم کول اے لڳدا پیا ہئی، تاں میݙے ݙیکھݨ والاں کوں پتہ ہووݨا چاہیدا ہے۔ فائنلی جناب، اساں کھاد سٹ چھوڑی ہے تے ہݨ دھاوݨی دا پروگرام ہے۔ ٹک ٹاکر ٹک ٹاک بݨیندے پئے ہن، انہاں دا سین وی تہاکوں چیک کرویساں کہ ٹک ٹاک کیویں بݨائی ویندی ہے۔ ہر بندہ اپݨے سٹائل نال بݨیندے، ݙیکھو اے کیڑھے سٹائل نال بݨیندے، انہاں دا وی تہاکوں سین چیک کرویساں۔ اے اپݨے یعنی کہ سیٹنگ تے لڳے کھڑے ہن جو بھئی کیڑھے قسم دی ٹک ٹاک بݨاؤں، مطلب اپݨے ذہن دے وچ ہک سٹوری بݨیندے کھڑے ہن۔ تے میں آکھیا چلو اساں وی اپݨا شارٹ بݨا گھنوں، گرمی ٻہوں زیادہ ہے تے دھاوݨ دا پروگرام ہے۔ اسے نہر دے وچ شاید اڳے کناں دفعہ تہاکوں ݙکھا چکا ہاں کہ میں جیڑھے ٹائم تھکداں تے کرینا نا، وت اتھائیں دھاوݨ آنا۔ تے کھاد سٹی سے، او سے گنے دے وچ خالی گٹو پئن تے اساں ہݨ دھاوݨ دے چکر وچ ہیں۔ ݙیکھو دھانے ہیں، تہاکوں سین سینمیٹک نال آس پاس ݙکھیساں رہندا۔ اگر زیادہ نہ وی ݙکھا سڳاں کیونکہ ݙینہہ لہہ ڳیا، ݙیکھنا اندھارا تھی ڳیا، تاں وت میݙے کول اتنا لائٹنگ وغیرہ سسٹم ہے کونا جو میں اے کراں۔ تاں چلو ݙیکھدے ہیں، ݙیکھو انہاں دی ٹک ٹاک کیویں بݨدی ہے، او سین تہاکوں میں چیک کروینا۔ اے ٹک ٹاک بݨدی پئی ہے تے ماݨ اپݨے ودھائے نے۔ تے اساں ہݨ اس واسطے اتھاں ٹک ٹاک بݨاوݨ آئے کھڑے ہیں۔ تے کیا شوٹنگ تھیندی پئی ہے انہاں دی۔ تے وت اساں تہاکوں ماحول اپݨا ݙکھایا ویسی۔ تے ہݨ ہک میں ولاگر نا، میݙے نال کافی ولاگر ہن۔ بس یار۔